اوست احوال۔ پاد ءِ نادراہ دوست محمد راشد مروچی اوست ءِ نمائندہاں حال پرسی کتگ ءُ آپریشن ءُ علاج ءِ واستہ دلجمی داتگ۔ اوست ءِ جنرل سیکرٹری واجہ وفا بلوچ ءُ گوں وتی اوست ءِ نمائندہاں ارشاد خیال، اسلم غلام ءِ ہمراہی ءَ کیچ ءَ میری ءِ نندوکیں گریب ءُ تنگدستیں پاد ءِ نادراہ دوست محمد جان ءِ حال پرسی کتگ ءُ مرچی آئی ءِ سرجمیں علاج کنگ ءِ واستہ دلجم کتگ۔ دوست محمد جان ءِ 2 ماہ پیسرا گوں وتی لوگ بانک ءِ ہمراہی ءَ روڈ ایکسیڈنٹ بوتگ ءُ راشد ءُ آئی ءِ لوگ بانک ءِ پاد ہم پرشتگ انت ءُ یک برے پیسرا دوئینانی پاد آپریشن کنگ بوتگ انت ءُ ڈاکٹراں پاد ءَ را راڈ مان کتگ۔ بلے یک برے پدا آئی ءِ پاد ءِ آپریشن کنگ لوٹیت ءُ راشد یک گریب ءُ تنگدستیں مردمے ءُ علاج ءِ گنجائش نیست۔ راشد ءِ مات ءَ چہ بلوچ راج ءَ دزبندی کتگ کہ منی چک ءِ پاد ءُ زندگی ءِ رکینگ ءِ واستہ مئے کمک ءَ، راشد ءِ کمک کنگ ءِ واستہ گوں اے جہل ءَ داتگیں اسکرین ءِ سر ءِ نمبر ءَ شما حال احوال کت کن ئے۔ 03243391178۔ جہد پار کسا، اوست پہ بے وسا، اوست ریپیئر آرگنائزیشن بلوچستان۔ کجا ہم شما ہند ءُ دمگے ءَ اوست ءِ توجیل ءَ ہم اشی ءِ کمک ءُ مدد ءَ کت کن ئے۔ شتہ مرچی حال احوال۔